Normalement, on est comme déjà la génoise, plutôt d'être comme un fraisier avec un biscuit roulé, un biscuit, c'est-à-dire باش تقسموه وكيفاش ديروه. برك حبيت نوريكم باللي تقدروا في الزمان اللي ما يكونش كاين لي فريز شري اون بواط تاع لي زانانا او سيرو، ولا كانوا عندكم لي فريز سورجولي كيما عندي انايا تجبدوهم قبل من الكونجيلاتور ما تخلوهمش يطلقوا روحهم، تقسموهم ديريكتومون وديروا في وسط هذيك الحبه تاع لي زانانا نص حبه تاع لي فريز والاخرين تقطعوهم اون بتي دي. وشوفوا درت اون كريم موسلين يعني حنديرها هنايا دوك نعمرها ويفو بيان امبيبي لو غاتو دو سيرو. ودوك تشوفوا كيفاش ندير. دونك شوفوا درت دي مورسو d'ananas que j'ai coupé en dés. Donc voilà mon entremets ananas et fraises. Donc j'ai décoré avec des demi-cercles d'ananas au sirop. J'ai imbibé en première couche de biscuit au sirop. J'ai mis ma crème mousseline. J'ai décoré avec des copeaux d'ananas et des fraises aussi. Donc pour la recette de la crème mousseline, et du biscuit, vous allez la trouver en barre d'infos le lien du fraisier. Je vais vous mettre le lien du fraisier. Donc نحط لكم رابط تاع الفريزيي اللي درتو ديجا نفس البسكوي. وشنو هي قلت لكم برك التزيين اللي يختلف باسكو استعملت اناناس، وتحبوا ما تستعملوش اللي ما عندوش لي فريز استعملوا هذوك الحب الملوك المصبره دونك دي سوريس كونفيت على بلاص دي فريز ودي فرامبواز بوركوا با. دوك نزيد ندير لا دوزيام كوش دوكا تاع لو بسكوي. جو في ميتر لا دوزيام كوش دو بسكوي فوق لا كريم موسلين. دونك جيم امبيبي لو غاتو دو سيرو على نانا. دونك استعملوا هذاك السيرو اللي يجي في العلبه وشمخوا به الطبقه الثانيه تاع البسكوي. ودوكا ندير لا كريم. انا درت كريم شانتيي مونتي وزدت لها شويه كريمه ليمون. de façon le lemon curd vous allez trouver la recette pour l'entremet au citron meringué. J'ai rajouté un peu de crème chantilly montée, un crème chantilly, et j'ai mélangé les deux et je vais recouvrir mon gâteau de cette crème. Voilà l'entremet taille. Donc واش راح نديرو دوكا شوفوا هذا c'est un lemon curd. Donc je vais lui mettre un lemon curd. Vous pouvez mettre un coulis de mangue comme pour rester dans le thème exotique, fruits exotiques. Vous pouvez mettre un coulis d'ananas. Donc vous pouvez mettre ce que vous voulez, de la gelée de framboise ou de fraise quand vous voulez. Donc vous décorez à votre c'est-à-dire guise. ديروا واش حبيتوا. شوفوا حبيتوا ديروا دونك كولي تاع فاره ولا فramboise ولا حبيتوا ديروا كيما انايا ليمون كورد. راك عندكم الوصفه. انا هذا كان عندي في فريغو باش نعلمكم بلي ما ترموش. كان درت خطو سيترون بقى لي شويه. واش درت له شويه ما وخليته يغلي حتى عاود ولا شويه ليكيد. ومن بعد صفيته من هذاك الزاز تاع القارص من هذاك مبشور الليمون صفيته كامل منه بالصفايه. ودوك راني حنفرغو من الفوق ومن بعد كنشبح بلي غوزاس. دوك تشوفوا. Donc on va former des rosaces avec cette douille. Vous regardez elle est très très fine. Donc نستعملوا هذا القمح رقيق باش نديروا الورود ولا ديروا واش حبيتوا نتوما. التزيين يبقى سمحوا لي يبقى اختياري. فوالا مون اونترومي هكذا بعد ما وجد. نقول لكم شهيتكم في الجنه. باك تشوفوه في صحن تقديم افيك غيان دو تو كوم كوا 4 حبات بيض شويه فارينه شويه سكر وحبه بطاطا صغيره تاع علبه صغيره تاع اناناس شويه كريمه شانتيي حبه بيض باش تخدموا كريم باتيسير تزيدوا لها شويه زبده باش تولي لكم كريم موسلين. بس كان على كريم موسلين ما نستعملهاش 100 غرام تاع زبده ندير لها 50 غرام بس باش ما تجينيش بزاف ثقيله. وانتم خدمتوا اونترومي من اروع ما يكون. حلوه تقدروا تاكلوها في السهره تاع عاشوراء ان شاء الله بعد ما تكونوا كليتوا بالك حاجه ثقيله تقدروا تدوها معاكم ولا عرضوكم في هذه عاشوراء تفرحوا بها احبابكم. ما تسقملكمش ميم با 500 دينار. حاجه خفيفه صحيه وبنينه وتحمر لكم وجوهكم. نقول لكم شهيتكم في الجنه ان شاء الله. الى الملتقى الى وصفه جديده تزيين جديد. نعطيكم دي استوس ان شاء الله بربي. دونك جو دي ا تري بيانتو. Donc essayez cet entremets à l'ananas, vous n'allez pas regretter, il est très léger, délicieux. Et je vous dis à très bientôt, au revoir.